ਦਿਓ ਸਾਂਝੀ ਬੈਠੇ ਹੋ ਲੰਗਰ ਵੀ ਖਾ ਦਿਓ ਨਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਬੇਸ਼ੱਕ 10 ਵਾਰਾਂ ਨੂੰ ਨਿਆਜ਼ ਵੀ ਲਾਉਂਦੇ ਹੋ ਬੇਸ਼ੱਕ ਸਬੀਨਾ ਵੀ ਲਾਉਂਦੇ ਹੋ ਬੇਸ਼ੱਕ ਤੂੰ ਜ਼ਰਾ ਦਿਲ ਦੀ ਹੱਥ ਰੱਖਦੇ ਨਾ ਜਿੰਦੋਂ ਨੂੰ ਵੋਟ ਕਿਵੇਂ ਦੇਣੇ ਓਏ ਅੱਲਾਹ ਇਹ ਕਿਹੜੀ ਮੁਨਾਫਕਤ ਹੈ ਕਿ ਬੰਦਾ ਕਹੇ ਮੈਂ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ ਤੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਜਿੰਦਾਂ ਨਾਲ ਜਾ ਕੇ ਖੜਾ ਹੋ ਜਾਵੇ ਇਹ ਯਜ਼ੀਦ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਮੈਂ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਬਾਨੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਫੈਸਲਾ ਕਰਾ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਇਹ ਫੈਸਲਾ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਵਿੱਚ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਜੇ ਸਾਡੇ مولا حسین نے فرمایا ان رسول اللہ بڑے دھیان نال دل دماغ دی کھڑیاں کھول کے اندر گل پانی کوئی تے آیا نواں بندہ اے یاد رکھنا اے میری گل ریکارڈ ہو رہی ہے ریکارڈ کرن اے میری ریکارڈ کرن میرے کول سٹیج تو باہر تے کوئی خالی کاغذ سہی کرا دے اے 76 سال نہیں 76000 سال بھی گزر گئے پاکستان ترقی نہیں کرے پاکستان دی معیشت درست نہیں ہوئی تسی ہور کھوتے افراد وچ مبتلا ہو گئے تانوں کوئی شے نہیں لبنی اس طرح پاکستان بڑے کس طرح دے سی کلمہ طیبہ دے نال حاصل کیتا سی اس کا نعرہ لگیا سی ٹھیک ہے دو قومی نظریے تے بنیاد تے پاکستان حاصل کیتا 18 لاکھ مسلمان نے قربانی دتیا کہ اسی ایک علیحدہ وطن حاصل کران گے جتے حضور دا دین محفوظ کر کے پوری دنیا دے حضور دے دین دا جھنڈا بلند کران گے اس واسطے حاصل کیتا سی 76 سال اسی حضور دے دین نال کھڑے ہاں ابھی سارے عاشق رسول ہیں ایٹ فٹ دے ہر بندہ ہی عاشق رسول ہے میں کہ تو عاشق رسول ہے تے سانو ووٹ منگن واسطے کیوں پانا پے رہا اوئے کیا بات تو کلمہ پڑھدا اساں نے اپنی گل کوئی نہیں کیتی تھوڑا نعرہ لگدا ہے نہیں لگدا اساں تو کہہ سانو ووٹ پاؤ نہیں اساں کہنے ساڈی گل کرو نہیں اسی تے کہنا